اکبر دے۔ آہا۔ او پیش تھیواں، ہے عرض جناب نال کھڑی۔ اساں لاوارث سݙویجوں نہ، سئیں خلق نواباں نال کھڑی۔ اساں کلمہ پڑھیا بن ݙٹھیاں، کعبے دا کعبہ نال کھڑی۔ جݙاں عملیں دا میزان تھیوے، زہرا دا بابا نال کھڑی۔ میلاد وی، توجہ ہے۔ وݙی حیاتی۔ ہے معجزہ، معراج وی ہے معجزہ۔ عرشاں اتے تیݙا سفر، تیݙا سفر کیا بات ہے، پر نور ہے تیݙا نگر، تیݙا نگر کیا بات ہے، پر نور ہے تیݙا۔ توجہ ہے۔ وݙی حیاتی۔ سادات کرام موجود ہن۔ میں ہک رباعی پڑھݨا چاہندا، رشتہ دار جو سماعت فرماؤ۔ ہاں، منگواوݨ جوڑے۔ آہا، واہ واہ۔ او جنات وچوں محبوب دی آل کوں چھکدی اے۔ سبحان اللہ۔ لجپال دا کم ہے لجپالݨ، رحمت لجپال کوں چھکدی اے۔ کیا بات۔ تے جیڑھے ٻال دی انڳل او نبی پکڑے، جو ٻولے ٻال کوں چھکدی اے۔ چھت ہووے عامر کعبے دی، اذان بلال کوں چھکدی اے۔ اذان بلال کوں چھکدی اے۔ رب ݙکھاوے شہر مدینہ ݙیکھوں۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا۔ رب ݙکھاوے شہر مدینہ ݙیکھوں ہا۔ زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا۔ زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں۔ اچھا، میں شعر پڑھدا پیاں۔ جیڑھے دوست تھی آئے ہو، خوش قسمت ہو، جیڑھے نہیں تھی آئے، اللہ تعالیٰ انہاں کوں زیارت کراوے۔ جیڑھے تھی آئے ہو، بار بار حاضری تھیوے۔ قبلہ میں سماعت فرماؤ، شعر پیا پڑھدا، جیڑھے حضرات تھی آئے، اگر سچ ہووے تساں سبحان اللہ کہے۔ ہاں، آہدن اتھاں بھل ویندن کم دنیا دے، دنیا دے۔ آہدن اتھاں بھل ویندن کم دنیا دے، بھل ویندے گھر بار مدینہ ݙیکھوں ہا، بھل ویندے گھر بار مدینہ ݙیکھوں ہا۔ زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا۔ اے صدیق، توجہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دے یاریں دا ذکر ساݙا دل ٹھردے۔ ہاں، حضور دی آل دا ذکر آوے ساݙا دل ٹھردے۔ میں جیڑھی رباعی پیا پڑھدا، سماعت فرماؤ۔ ہاں، قارون دی دولت ضائع ہو ڳئی، صدیق دی سوئی دے چرچے۔ جیں ساری عمر پلائے پاݨی، اے سئیں محب دی کھوئی دے چرچے۔ تے جتھاں پیر فرید سئیں او قدم ݙتے، پیلھوں تے ٻوئی دے چرچے ہن۔ ہتھ نال جو لنگر حضور ونڈائے، جابر دی ݙوئی دے چرچے ہن۔ سبحان اللہ۔ گھنسوں حلے غار ثور دی خوشبو دے، خوشبو دے۔ گھنسوں حلے غار ثور دی خوشبو دے، وے کٹھے ہن جتھ یار مدینہ۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ حاجی اگر غار ثور تے ونڄو، خوشبو اونویں کھڑی ہے۔ قبلہ سماعت فرماؤ، کٹھے ہن جتھ یار مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا، رب ݙکھاوے شہر مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا۔ اور میں دیوانہ، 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 میں دیوانہ رو رو عرض کریندا ہاں، کریندا ہاں۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ اچھا، جیڑھے چپ ٻیٹھے ہو، اپݨی چپ توں ݙیکھو، ولا میری محنت توں ݙیکھو۔ وݙی حیاتی، عمر دراز۔ گھروں قسم چا کے آوے، سبحان اللہ نہیں آکھݨی۔ بہرحال تہاݙا مقدر، میں اپݨی حاضری ذوق نال پیش کرݨی ہے۔ قبلہ شعر سماعت فرماؤ۔ میں دیوانہ رو رو عرض کریندا ہاں، کریندا ہاں، میں دیوانہ رو رو عرض کریندا ہاں۔ کیا سݙ ساکوں سرکار مدینہ ݙیکھوں ہا، سݙ ساکوں سرکار مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا۔ توجہ ہے؟ وݙی حیاتی۔ تیکوں ذوق ہے؟